ولاغا ادكاراديي نيمانكا انقلابكودي قار با كو دنتي ماركو ميش قارنا وا لاغا قبتي بدن ان وافقتي انت فكتي قار با لا سو قبتي وها كاميدا نيكي انقلابكم مدادكا او عيرو محمود الشيخ عثمان او لا سو قبتي ولالكيس او اسنا رغا كو خيدان رغا كو خيدو كو دودو اها وا لا اسنا غاشانا دها وا لا سو قبتي سي غارا لو خشاي سراكيشي وا لا دلي habeenka bari oo kala la dilayo aan ku shabuug ku qoraya baano banoon u safanaya ciyaaraya tiimo ciyaaraya baan meeshan ku ciyaarayaan ku gaaray go'aan inaan dalka tago jiro nin waxa jira sheekh oo sheekh yasiin oo dhintay kanadaan wada joog jirnay markii dambe ina sdf na wada joognay oo iga sheekeyay oo yiri kitaab baan qorta surtay waan lugeeyay halkaan xamar ila iyo kenya oo dar wadaadna uu qaatay nin qoraalkii qaan buu xaafid u ahaa meel kasto نف بالإقلية والسود ويني وشيخ كل هذا الله نقول حلا يوديني ما رت إنما نوع سراكيش بالويديني سراكيش سرا كم بدها ها إنما كل سراكيش اللي مصر كده موجودين هاي إنما كطب كعبير هادين هين كان هو بريمير ولد لعب ودر صاحب كذا وهو أدي جمال كستا كوبي حبي لشة ودر هنا لقى صادر مال والبا كم عمله أكون كذا يكار كذا بريمير بانك لسه دكمانتا أو كم عارف كون هرمري نلاش هذا دقالة premier wallet taa wadii ku soo dhawaada qayb kale oo ka mid ah barnaamijkan waa joog xamaantii nala jooga jabhaddi weyneed ee SSDF wali ba ka hor soodaf SSF iyo SSDF saddexda marxalad boo soo martay jabhaddi ugu horeysay ee la dagaalantay dawladdii gacanka hayday maxamed siyaad barre xuseen khaliif haaji jaamac wuxuu ka mid ahaa saraakiishi wali ba iyagoo dhalinyaro ah ku biiray jabhaddaas inta jeer ay soo bedeshayba isagu goobjoog buu ahaa in waxaan maanta uga martinahay inuu taariikhdii iyo halganka iyo arrimaha isbedbedelaya uu intaaba marag u ahaa inuu nooga warramo buuggiisii weligii nin baa laga hayay mahmah ahayd weligii laba waan sasaaro laba tugoga isma saarin buuggan waxaa lahaa laba isma saarin waxaa qoray xuseen khaliif xaaji jaamac waxaan u baahannahay inaan si fiican isu dul taagno oo bal isagu laftigiisu inooga waran xuseen horta su'aalo meel kale ka imanaya ma jira waa rogay waan waday oo waan akhriyey oo waan rogrogay horta kuwan baa u baahan inaad bal fasiraad iyo furfur iyo mar haddaad adigu qofkii qoray kana mid ahaa tahay horta soo dhawo waa mahadsan tahay cabdi naasir mahad ballaaran baan u celinayaa adiga iyo iyo maamulka telefishinka c b a fursadana ay siiyeen inaan soo gudbiyo wixii aan kaydiyey oo aan ka tegay oo soomaalida da-da yar badi da yarta u badan iyo dadkii waaweyn labadaba waxaan halkan ku qoray waa taariikh sooyaalkayga aniga u badan aan soo maray iyo in aan baaray baaris ku sameeyey labadaas bay ka kooban tahay maxaa la yidhaahdaa in badan oo hadda falcelnimaha aan helayo oo baa jira siday u badan yihiin waa la soo dhaweeyo buuggan laakiin qof baa ku oranaya jabhadihii maxaa looga hadlayaa waa sheeko aan aada ula yaabo bal qof adigu le taariikhdeenni maxaa looga hadlaya jabhaduhu waa taariikh ka mida taariikhda soomaalida xamar magaalada xamar baynu joognaa haddaad dhex martid waad arkeysaa waxa daqara ku yaala marka in marka dhinac loo eego waxay ku oranayaan daqarayadan maxay ku yimaadeen yaan laga hadlin wax macquula maaha ummad walbana waxay soo martaa dagaal nooc mina dagaal oo weji kasta ha yeeshe ama mid sokeeye ahaado ama mid dalal kale ay la galin la ahaado marka dagaaladu waa taariikh waxaa muhiima maaha in dagaalada laga hadlay waa muhiimi waxaan muhiim ahaa inuu laga xumaado wax weyaan inaan wax si fiican oo macquula wax looga sheegin dadkeenu marka labadaa ma kala saaraan waxay ku oranayaan maxaad jabhadaha ugu hadlaysaa reerkiina baad ka hadlaysaa marka waxaan umalaynaya malaha wax ku fiicnaan lahaa nin ajnabiya inuu qoro oo aniga aan layla xiriirin inaan SSDF aan ahaan dadkii ka u badnaa aanan ahayn waa malaha buu ku qiimo badnaan lahaa laakiin hadda runtii baa soo taabanaysa dad badan oo akhriyay hadalkaas waa bedelmayaa hadaan kusoo noqday meeshii carartaas yaraha sii dhaafo haah buuggan wuxuu ka hadlayaa soodaf SSF SSDF meelo kale SNM-na waa taataabanaya laakiin ujeedkii ka weyn SNM aniga marna ma ahayn maadaama aan meeshii joogayoon markii SNM samaysmisayoon aan la fargelayn SNM waan soo taataabtay istaraakiisheedii dadkii madaxda ka ahaa waxyaalana dhex maray waxyaala personal aniga shaksiyan aan involver ku ahaa waad garanaysaa madaxdii SNM oo dhan waxaad buugga ka helaysaa habeen aan gaari ku qaaday
وهن ميل خطرة مريء وأنهم قالوا درول في عناهين بعد كواركسة وده هر دنجاجة وأنا هبين مريء أسنى ما قلنا وده صعطوه مع جرم ما كله صعطوه مركا بوجو صادف وما أنا جوجينه قرر سياسي وها عن سبب دل الملتري وكهري وها هرساتك هل جنكة تدباتني الحدي بوها واستاجي دخل كي 77 كي استاجي روح هل جنكة هو بس أنا مركو قبل وضعي سومالي سالفيشن فرونتي قرر كل أونجري SSF شفعة جبهة بدأ أنت سومالي تدنا سومالي أنكري أن كوكونا إنه صح جبهة بدأ أنت سومالي واحد بلعبتي تدباتني سديد ديس تدباتني سقال كي نمرع على السمائي مصطفى حاتشنورين اللي هذا وغير هالجزاء ما ضحك نوضي قلنا حال السمائي سومالي ولا سو جرته مركي دم بدبع عن عيدا كي وحى يحاول قلدي يو كلي ضد رمود ضد كان مودك دقه أما هذا قبلنا اللي جري هذا أن هذا بلاريو نورد إستجا بمركا اللي يجري مرد بوحى لو بيجي هذا بنتلان بعدد كبدن كيسوها لكن ملاحظ واحد ملاح سكو لفن بيجي هذا عدول بقى سومالي ده كجر توحى الله قط لقلا إن سومالي ده إسكاركتو ماشي اللي وصل هرتو مركا ساس بقى مقول سبب بدليه مرد بقى حسبية كلا سديت إيو لبادي بلوادي بقى حسبية كلا شيعيه بدعي بقى شيعيه نورني ونمن عبد الرحمن عيدي نين ليرة هذا ينين دوار انت سعيد جامع لي هذا جامع صالح اي مادين بي بي دي كسو درين أورك لكن وكي هور أورك هوري وما علقة بدلي ما راح دي عصب تميد أويت مركا أوركو ساس بيسوس بدلي أنا مرك انت قيبي جدا بي لبادة بي بان جوغي SSF-نا وبلو دي بان كاقب قاطي وانا كشرك فينا يسان حمر وتغيون ودد عدك أنا سيمري إلى يو مقرتي يعني أميال لحك قاري انت أوكي انت عايب وحنو وبلابينا سيد أوكال هوريان إيه نندل يرا أو حبر جوغة أو شدن أو أياد حي إيه وحد كبير تبليسك بالعرين تهايو كبرني ذاتك باريسي إيو أول كيساس كأول قبر وشي كوين اسكوحي حقوم رمتي أيها قار مر حدي لو بارو عم وحلا دقرو مالها بوغو نغان لهاي خبرت دي عم بواي عرق نبدي عن كسو قلاي كنت بيرد عيدن كبوليسك أنا ليلي سركالة سركالة ما أنا نغان ليلي سركالة بانها مركا وانا لقاتي بسكول بلوسيان لا كحريي شغل بلوس شغل عاد في عم بيهن شت صومالي ملتريجو أكتر وانا كعرنا حنانا لك قاعدين حنانا دربيدا كبود نسان ملتريجو كعرنا ورمتي سمن سمن يدالك بس سعودي سمن سمن كده دجال بدل كوسي سعودي أما كشري بقى مركا أنا لقاعدنا يو مركا ملتريجو أما بضين ها طبعا بغيني وانك رجع وانو كنت اسك شغال هاي ام با في عنان لقى في عنان ملتري سيده لو ما عملي مس ما صوب حري سي حريني ملتري وان كعرني بوليس ميل حرفد له انكم سركال دو نوده وبابور يغري يالان كرو ما غرتي مسؤوليت لو ديبيو اها مركه بوليس كان كبيرني اد بان او فرحسلين دلييرا افرت ان بان هي دلييرا او مركه ما غرتي ان مركه شركه غبلو waxaa weyn caafimaadka man halka baaray ba isbitaalka madina lagay وسبال قاعد وقلب سريود حمر سبالك هو في عنبوها وبليس كله يهيو ماشي سبالك أنا وجو جنبها لي والدين باريا باريس عافمات باريس عافمات وح كوجر تمرك إن درك اللي قاعد يجوا ول عركو حبناها الغد راح تا حبين تترنتا تقول قاعدينه ولا فيري إني في عنتها هي مركها شكل عجيب هذا عضو رجع نباري قبل الصورة عضو نختار هذا لأن الصومالي هو كلجر دغنس ميله بدن كيو كسوكري وحن قانون وين قبل أن باريس حبنت ترنتا مركا القاوين يو كرلو قاضي ناكت هاجن مركا واحد عضو شوك نقول ده يوم أنا بوقع أساسة كحلي سافر من ليه وحيا لا بدون حيصل إنه عسا مركا اجتماعية شكون اجتماعية بوقع كله يا دقالي دي مشي دعوة عبادنا لكن شكون يري روحه كجرا اجتماعية ها أوكي إن كبيري استادي ليلي سركالكا إن كليدي كلايا إيا كلاهات باكنا داعي سوصح ما بلارتا كوار محافش ليجي كليدا كليدا عورت آد قالية واهيدو عصرية وداد لو تلقى لي أقوان له إنه يحكو لكتان وروش كسميه مركان رمتي قيارينا روش قوابت شوغي معلمين بين نوعها يعني أفافكي أفك روش كيو وانا لا باريتش لي
وانا فروش حكبره نودي 600 دربيده كيالا ميل والبو حكو قرا فروش بها يعني عندنا يا ميشان كو عنتده كو عني جيرني واحد عني جيري استولوفيا ولي استولوفيا يقول لك انا استولوفيا والريستورانت يا ميشان دتك بدن حكو قنان بالي هذا استولوفيا مركا رنتي ميل اد لوغو حواناي با هيت قلب في عن عصري يا لي معلمين فروش كان دتك لوو تلغل دت وخبرتي اني اهايه با هيت دولته مركا qab qab daraa ciidanka muddo loo maamulay anuu ma aanu dhalinyaran ahayn dadkayaga ay isbedelay dad waxa lagu wada bedelay aan iskuul fiican soo dhigan ma oran karo iskuul ma dhigan qaar kood inuu iskuul dhigteen shaqo ay jiraa laakiin si u badnaayeen dad aan iskuul dhigan fiican bay ahaayeen waxayna keentay tartan nimanka qoyayde Soomaalida waa ka waa ka fudud yihiin xogaa fudud bay ku jiraa daa wax qosataan ay nin reer ugu yahay ba inaan u caabud waq macaan lagu ahaan jiray مشكو أركي مالين. هي. يعني ماذا مركب مكان أنا حالاً لك كأني بعيق أنا سوق الله قصور هي يو ملا الحديمية اللي يجري مو مركز هذا الكاس ما هو مو بين كلهم كنت أنا ها والله صحيح رأي مركب حالاً ذكي ماذا واحد ناين قال لي اللي ما قرني اللي ما بلين إنا إني ما علني كسيني إسكون حد مش قصة من سير ولا قصة من أساس يعني ما علني واللي إحنا بنا مش أنا القصة دري ما عندي بانك يتليها نوعها الله يرحمه حاول بكل إنت مرن فوقين شان إنت ممكن بيع ماغن عبد الرحمن جنرال عبد الرحمن كورنيل بمركا خليف خليف العسبة الأورنيي بناخذ بيني ميل بفرينا وحيري يا سؤال قبة نكاري وغوي بعيري أنا يا قبة هي هي تلي محل لقي يلي هدي نكي عشق الربين سير والعيرن يعني عشق الربين هي يا كلا قبة سؤال توم بقى عن تستكتر أنا ولا ما سيدوك لانه مرة من المش طبعاً بيك هلا قتري ملتري لانجوج كذا لغة دي سواها ويا درك هلا قا لهرو هلا سيدايو هلا عيريو طبعاً كوره بقوي مركب كوره بقوي آه نسوي شكشة يعني مركب قدر بنا كوره قاعدين نا وحكو عرر مركب ما نا نقول قدر بنا كوره قاعدين يعني ورك نكا معلن كا وأرضي جسم مش كل يوم مردي مش ده أنا أرضي ضي دي مثلاً وضع سنان كرنا وضع شغلين كرنا مردم بأنه مركب بحين أنا كوي معلمين تناقها ومش كشقيني يبا مش واحد قرتيني لهذان سجلت قبل ما شو حامي يلاني ما حد عايبان ردي إذا كي أنا جوا وحاء حكومة يا نكن أسون سكول كان لجاي سركال كان غنية وين أنا عاد بركت كلي رجيو تخصا جرد الوقاتي لو رسنا الوحاء الوجار قاشان لي كابتن لي يو قاشان لده كوي حدق له حدق له معلمين تها مركا سيدي ما مقرتي أنا كقبل حنا أنا وبدنا كجهر إذا ما دي سجلت قبل تعصي تكتي ماشي أنا ولا سكت سعوني وحاله برني لكن جديد لقاها هنكي لغة بي كل يده يصير أحد ويكهوس بأدب وقعد علي مرك أنا جو حمي مدة أنسى قلي بوجا نرش إذا واحد كسر ما يسي سامين العادة هين هني ربعها وحبا عن قرنا إنه دوس سرك بحاي وحوي إنه يقان سو هاي استا مرك ماشي تجني مش ما سقيا لا يقبي على دتها لا يدت كانوا سو نوعه أو لنا عكين هل قبل كين صومالي أبدا أقول سي بقولك لحد أنت ضباطا ضد معينه عن قرن يوسف إيري كين بقى هاي مركا وأنا قرعة من قرعة بقى قرعة مش قرعة أدب أنا قرعة بقى أنا مركا كعندي ده دي أنا مسكين عن قلي قرعة حسن ما كسو عرري أنا سو هذه محن كل هذا حمر مجالس صن غضية من جامعة دي كن غضية ما قرأت aan dib uga dabaasho laakiin impactiga ay ugu reebtay ma ahan mid caadi ah impactiga waxaan ka wada saaray intii ugu reebtay way ka baxsanayd aqliga marka dambe iyada dalka iga kaxay doonta hadaan jalasiyad galeen ma dagaalamayaan dalkana kama tagayna okay way fashilkii waxa dhacay afkan bigi fashil maay xirnaas ku xafad baahidan wali baaday in qaraabo dhow ahaydeen sax uu ku sameeyay taadigaan lagu raadiyo oo lagu beegsado oo culays lagu saaray ma ku jirtaa buug arin taas barka waa arin aad u xiiso badan oo macna badan sameeyneysa inqilaabku u dhacay waana la maleeyay in badan dalku uu ku soo fashilmay 77kii amaalud buug baan dhawaan akhriyay kor arimaha ka hadlaya hal bil baa u dhaxaysay marka laga soo baxay dagaalka iyo inqilaabka marka way cadahay dagaalka inqilaabku inuu la xiriiray dagaalka fashilka dagaalka waa normal dunida taariikhdan kala dhaco hadii la fashalo fashilku wuxuu keenaa maxaa la yiraahdaa wax la yiraahdo raad buu kaana ama ku xayn afkan ingiriiska lagu yado consequences marka inqilaabkii baa dhacay waan joogay macallin baan dugsi hadda xaar magaalada xamar dhexda ku yaalo la yasiin usmaali hada baan macallin ardayda dugsiga dhexe oo soo saddexa baan ugu ahaa marka dad badan inqilaabkii hadana beelaysan kulliyada sidii beel loogu maamulayay baad inqilaabku
ونكتب ما بدك كها سدا أي شيء جاي ندك قال لنا مرسنا يانا بضم بكتير كل جد سنة صوماليه ونكست وعلي كرتها نكن ما دام بيجي سو ضرب أي كتير زي سراكي شكله لكن ضرب ضم بكتير ندك ولقصل ولقط صاعي صوماليه كلاها السياسي دول ده هي حلقة رير عنكو كوبنا وحجرني أنا ما قلت شيء غير سركاله ودق علمي وتنكستا والحري حبسك لجريي وذاتك اللي دليلي مركي اللي دليلي تلتوكتي أكتر بوجو حقوق رجع صدنا صنع لجو حكومي وذاتك ذات بقى صحي وعيرة ولا سيداية نكا ولا سيداية سدا سو كلامها قفكي عن بيش الرادية رهين ولا سيداية وحي مجرتي وحلي إلى هذا قبض فلا بدن بقى كناعي مجال هذا بدن بقى الحري بدن بقى شغلين كلا عيري أنا قهرت شخصيا مركح واحد قصامين يسيب الشدة أنا وحن هذا أمسنا هاي ولا حير لها مسي وارن حير لين صاحبك هذا بوك صو ذا فشي كيو حبس لو قرع لو تري لو جرد لي حد نكاسو ما بدوني بأنه طغى لكن الناس يبدرو سميو وسكجوا جاي ماشى نين وحى وكشى جانا يا إنه وركي سبيعي أنا كصاحب لها ووحدنا هذا سيجوا لها مرك أنا كاس واحد لي واحد ضد كونكتشن كلا لها ووشك شغى مرك لق وإن لجرد ليه بعمر يعني مرك وان هو 100% ترتى اللي حير لها عمل لجرد لها لكن كنتي مرك خطر توصل أنا يقوم مس صوب يعنين لكن بالشدي الله نولا إيوه إذا عوينك بس قاب قبيلة وهاي جرت هيس اللي جلاده نن في إغلاب كان إغلاب بكوريجي عن فلق جرينا حوجا لجهرت إيوه وتنين جبيرة اللي جلاده لقوه دلي هسبع الأسماء جوا حليه هذا السماء جديدة قدامي كأكون دكان مركا السماء جديدة قدامي كأكون دكان مكلي هذا ولا كرنا يا واح غلاب خصوب سبع لقاه الله يا أما أمر هربا بقصون ترى هر هس كاس غلاب كاس السماء تيد لعي وحال السماء يهس لي هذا ولا وده الناس فوت وتسعة ور نقطة بعد عاد لقاه هذه وين مكاني ويتعبنا يسي شو سايت على إنه على عاد بشو دلنا ويتعبنا يسي مركا هذا الله يقابك دولد ورقم يساي وحي كثر شو من سال تعبنا سال مجتمع أردن بكعي نمك يقال سجارة الله حشيس ركشي ولا دلي هبينك بري أو كلا دليه ونكوش أبوك قرية بانو بنون أصفنا عيارة يتيم عيارة بان ماشان كوا عيارة ينكو جاري قارن هذا اللي خطبه وعي مركا وقتها يمكن يعني أثارت يقول ربته ومن أعد وعاد انقلاب سدوا أنا يسامني مركا مركا دل خطري مرك هذا سؤال في عن إغلاب كوحة مد بدلي أنا قلنا تاريخي معها أنا تاريخي هو بدلي وسأنا وقت كي دلك ما عنده أنت حسيت هذا وكل أنا صوب وغدا ما هي كم صار نقول دلك مرك صار ما أقولن بساس تاريخي بدلي إغلاب كاسو واحد تفتح لحلا أعطيك أكتوبر كنت سجال بقول تدواتني سديدي بلد اللي مكان يعني مكان التوقت حشرت سراكيل فكذي أو حمرتك فكذين كل كمري ها غلاك مركو دعاي سراكيشي ود كوجرت سراكيل بلان با كوجرتي هاو بنادين خره لا يراهدو غوتدا ما خان كوراهدا غنتالا مغابيل هيد غوتدا سدخاد اميا ما قان ويغدا وا خلديا بنغالا ديش ان ليراهدان وا امال يم خردين لكو تالا ويو نينك انقلاب كدغي با ما مدح كاها او كورنيل غاشان سرا سراكيش انقلاب ديكتي بدنكا غوتاسي او بناي لكن ميلا بدن بي جوغين markii inqilaabka ay ku fashileen wax la qabtay arba dagaalmay qarba dhintay qalaab dagaal ku dhintay waa lagu dagaalamay inqilaabka laba dhinac ciidan baa isku horimid waa laga adkaaday nimankii inqilaabka waday qarba ku dhintay markaa meesha qaarna waa la qabtay badan inna waafaqatay intii fakatay qarba la soo qabtay waxa kamid ah ninkii inqilaabka madaxda oo ciro maxamuud sheekh usmaan oo la soo qabtay walaalkiis oo asna ragga ku xigay ku dhawdhow ahaa waa asna gaashaan la dhaha waa la soo qabtay جوار نمبا لغا سو قبطي ميش ان قريو وغاشان لا اها مس دمه او فاميلي سو اي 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 رنتي وكور بخيان فاميلي لو قري انه انا فقيان من كم دا شيغي او لا سو قبطي مرك شيكوين انا عجيبه جرو نين وها جرى شيخ او شيخ ياسين او دنت كلدان ودا جوج جرنا مرك دنبينا اس دي اف نوا ودا جوجني او ايغه شيكيه او يري كتاب بان قورته سرتي وان لوغي هلكان حمر الى اي كينيا ورر ويادنا وقعتي إن قرأت يقام بوا حافظوها ما الكستو ونف بليق لي ولا سود ويني وشيخ كل هذا الله هذا نقول حلي وديني ما رت إن من نوع سراكيل بلي وديني سراكيل سراكيل كم ده سراكيل كم ده ها
نمانك كل سرقيش اللي مصور كده موجود هناي نمانك طبقة عبي رهادين يين بين مصور هذا وتستسيينه ما ما قامبل هذا وكسيب فوق الدوكين يقول له نكلا يرى هذا ياسين شيخ ياسين أمريكا إن رجع سو ما كشك هنا يعني نين تفكر ذي بجرا صانو ذي وهذا مسل يرى هذا فرح وهذا جوا من صوتة أصلا دبل وساق بتاعي أنتوا سخلدن وخلدي وانسان رضي وده عينه إست أفريقيا قالوا ووو يقف كذي لوكو صامري لوكو صامري إيه زه نمي قرابي هنا أيوة ما كل بقى بقول لك ما بقى قاضي ولا ساق بتاعي موسى عندنا نسيب هناك رجيس يقول توك الله حكومي بو يميت وكف كذا مركا دلكي دلكي كقرا رجع دقلمة يوها موسى تانجس دقلمة هري دقلمة بكتير أوكي واحد ترى يجينا عندنا أكلف عن هذاي قدوميه يدبي قدوميه أساس دي عبد الله يوسف يركلا أو يقولنا كين يوفق ها معلن تاس ها رجع اللغينا يا وح أصلا كل ويا معلن كدم بيجي عبد الله يوسف هو أيضا بدل مضحكة ها ودقنا أيضا كاسميل دلو ليرة هذا كونفورتا ما عبد الله مركي لوش يعني بتلقرام ودري ويرى حاس كاجي وا وده يصير يا مركي هو جاي نحاس كيف سوينا دين كرينا أنا حاسك أنا باقت هاي وقعدي وقرتي انقلاب قاعد فشل ميد انقلاب هو لسه عن فيليا يمكن استول ليه تاريخه انقلاب كلاش كم وقين لكن هو لسه عدي عبد الله يعير حاسك هاي قاعد يصير عبد الله يأفر سدع سركال كله هذا متين هذا صح مع درول كجاري إنه انتهى فيليا حالين ولا نجرا أنا قرنين ولسه عدي هذا اللي هذا إنه نقول هاي انقلاب لكن أفرتي سركال كورن لذا وبناء يقدروا والكي يكلوا ما تود متين حدود كجرين مركا وماشى ماشى عبد الله دلو دلو وقعد سان قدر كشيء جيو أنا عبد الله أنت تقو حوتكين يودي سنين على سنة تريو حريه كأخذ بين جرين جرين عبد الله زين جبادة لسمين نكفى كذي لأن أنت مال فريسة عد بريه ما عد بريه ما ونوصل مغيه هلود يا الجروب ما يهو وسيدي ما نقول عادي لور بلود بتشوي و 78 أبريل ماي جون جولاي أدسابي تجمع وجبهة دي تربيان كي وروح لجرين هشيس يعني جبهة ماشة كفرتان وتجد تربيان كانوا يسولوا وياهين وح لوضع قل سكاني سي عادوا وقع عادوا يسوا صاحبها واحد شرطة أكو شرطة قرار كذا كنت مشح حقوق بين عندني موادين ما أوكي واحد شرطة شركة كوني سجال بقول يتدبات إني سجال كده عادي جروي وحا شرع لقى دقي ضدنا أو بياله إن لي هذا وحرق وح وحلال إن وحوض الله دمر كأن لك فصاد وببلك إنه يرى هذا ركضت كويه ها يا وردت كي وردت كان قبل كذا بنت اللي عندك كويه وغلاب كل لا يحررني رهان بوق وكور رجع يعدي وبوش رجال سيف يعد ممكن رقوقي على باش تعبتان هي بجو جلسان ومشرتين وياه مشرتين قاران قيبة كم يدا مشرتين ك baa wax ugu badnaa in kasoo guud aan ay majirteen haddana si aad bilaa xariif buu ahaa waxana wali fasiraado ahayn markuu nala dirriyay SDF la dirriyay oo kala sarsaaray heerka majirteen kale yiraahdo qolo xoog saaray qolo soo dhaweeyay waa niman markii dambe uu la dirriyay baad way sawaxa waxa jiraa jabaadu qabiil halkaas inaan wax halkaas dhextaal ka dhigtaan raay jabaadu qabiil bay u sameysnaa qabiilka durufaha ku qasbay oo qolada marba dawladda dabka saarisay marka anaga markuu dabka la saaray uu kana kala ka kaxeeyo qolow ku taagsanayay qolow u furfur dalac siinayo saraakiil siinayo ma garatay waxaas ku sameeyay laakiin idinka wqooyigeena oo safku ka maray nimankii beeshi saaq ma kala saarin ma garanayo anuu fasalad ilaa deer waa u lahay marka waxay ahayd madaxweynaha dawladda siyaasadeeda ba dareeraha marba mid la dirriisay marba markuu mid ku daalo ama la isla dhinac la isla dhaco qolo kala soo baxayso qoladaas wuxuu isku dayay inuu inta maslaxo qoladanka xoogga saaro markii dalku dhacayayna wixii madaxu isu gariyo hala dirriiso uga badbaado waana ku guuleystay ilaa xad siyaasadaas ah in dadka islaayo shacabku
hubka qaataan lagu hubeyo qolqolo la isulaayo magaalada baa u dareen xamar wixii ka dhacay qaybta aan waxa qabashay sidii dawladda baa qaybka ahayd in dadku isku laayo marka een garowe waxa dalka oo dhan ka dhacaysay miyiga ka dhacaysay tuulooyinka ka dhacaysay ee ku tumashada xuquuqda bini'aadamku oo dadka lagu xireeyay lagu kufsanayay baraaga la gubayay oo la jijibinayay oo dad saraakiil ah halka lagu xiray xamar intay ka hadleen yiraahdeen dadka baraagisaad burburinaysan fasad waad ka hadlaysaan horumarinta dhaqaalaha dalka nin baarlamaanka istaagay Cabdullaahi Warsamaan yiraahdo waxa dhibaana waa lagu xiray arintaas ninkaas oo yiri dhaqaale kama hadli karo inagoo baraagii dadku ku dhisnaan noloshooda burburinayna marka shirkada wax yar bay ka mid tahay nimanka dhalinyarada lagu xiray liiska meesha macaad qarq saaxiibnaa baa halkan ku jira qarqood xamarna la joogan liiskaas qaar garow joogan dugsi sare dad arday baa malaha lagu tuhday ardada inay yihiin kala ma aqaan dameer bay waxay ku xireen afweyne oo magaalada ku sii daayeen ya way magaalada masla kacday deey waa isku soo baxay waa la qabtay dameerkii waa la diray ma la toogtay ma aqaan sida ku dhacday adigu waa laga furay maradii dameer ku xunayd laakiin wixii arkay la arkaba waa lagu guray waa lagu guray dawladdu wax waaliba isticmaalaysay oo aan fasiraad u hayno shil waxa meel ka dhacay hadda qaraxay iyo xamar ka sameen jirnaa jirta ma garan kari dawladdu qaraxda sidaan u sameyn karno iyo farsamadan si ku sameeyaynaa waxa aragto oo reerana wax xiris ya waxa tabeen fikrad la yiraahdo dad baan xira waxaad ka helaysaan war waxna laga ma heli karin marka dameeraas dad baan loo xiray oo xabsiga u galay liiskooda ku jiraan qaarkood inay ogaayeen way dhici kartaa qaarkoodna ma ogeyn marka ku tumashada xuquuqda siyaasi bini'aadamka ah jabhaduna waa galayeen annagu waa galaynay waa qaraya laakiin wax u dhigmay ma ahayn kan dawladdu sameynaysay wuxuu ahaa wax aan caadi ahayn dad badan baa dhibaato kusoo gaartay lagu dilay lagu magaratay dhaawacay xabsi wax badan ku jiray waxaa jirta xamar markii cerro iyo afgembigii iyo hawshaasi dhammaatay kubaddaadi markaad soo dhammaysatay odiga goosta inaad baxdo xamar iyo ilaa iyo midug haddana inaad jabhadii sii tagto bal arrintaa dadka ha arrinta ugu adag horta nolosheeda nolol adag baan soo maray shan sano iyo bil baan ka tirsanaa ururkaas waxaan hadda markaan u fiirsado maalmaha igu adkayd waxay ahayd markaan usii socday dhibkii aan ka marnay gelitaankeeda xisaad u baxday halkan baan ka baxay jaamacadda dhiganayay dad yar oo saaxiib ahayn baa ogeyn faamiligii waa ka qaliyay maxaa yeelay haddaan faamiliga u sheego waxaan ka baqay inay tashwiish ugu furaan iwaaniyaan xagga markaas sii maray xitaa buurtinle oo aabahay joogay waan ka dhuntay suusan ii waanin oo aan u aragnin waana aabihii diiday moogta waan ka cararay marka halkan baan ka baxnay adigu waa sheeko iska dheer oo buugga laga aan detailis ugu qoray si faahfaahsan buulo burdaanna la ku qabtay waana la ka shakiyey dalku intelligence ambasiradoon khatar u lahaa waana la ka shakiyey way marka meel jowhar baana la ku baaray na la ku qabtay buulo burde waa kala cararay khalad gu waxaa anagoo afar shanaan wada soconay oo dhallinyaraha oo nin naga mid ah askariyahay ninkaabaa la garteen baa intelligence ku garteen inuu askariyahay ma ciidan meelo madaxtooyada uu ka shaqaynayay oo ninka kuwa dhiidaada ciidana baa loo soo diray aan jowhar ku aragnay wadada anagoo marayna lugeynayna nimanka waa nimankii saaxiibaday inaga inay raadinayaan waanu kala cararnay adigu intaanu kala cararnay baa waxaan ku ballanay gudaha soomaaliyaan galnay waxaan galnay xuduudka goynay etoobiya iyo soomaaliya hawd u dhexeeya baan galnay way nagu adkaatay noloshii waana la xareereeyey waana la ogaaday boqol nin baan ahayn boqolkii u horreeyey waxaa la yihahdaa boqolkii jabaadda bishay baan u bixiyey boqol nin waxay ahaayeen meesha marka waxaa yimid niman ka yimid markaa waqtigaas waa november november kowdeedaan xamar ka baxay anugu marka kubadda cayaaraya waa october shan iyo labaatankeedii habeenkaa kubadda cayaaraya november kowdeedii baan ka baxay xamar shan iyo toban cisho adugu nagu qaatay meelaha inaan isku urursano niman ka yimid walwaal iyo wardheer oo jabhadu soo dirtay oo tiri dad keena baan soo kaxeeyey weel organizer ah oo habaysan oo marka dagaalaan isu diyaarinay waana hubaysnay soddon naga mid ah boqolkeeda hubaysnaa aniga waa marka qoriga la isiinayo maxaa yeelay training baa qabay qofkii training qaba baa hub qaadanayaa liyay qofkan hubka gaaranaya waa laga qaadayay waana la xareereeyey waanu ka baxsanay rag waa socon waayey oo meesha maan dhigto shirkii meesha aanu bandhiga kusoo dhigaynay linkii lagu sheegayay
حجارتي إذا تسنوس عن وعيان شو كذا مركو حكوا جرتي أنا جا أو مر أنت بيد دونته أو تطلب أنت صاحب ذاك لونتا بيه أنا سكب دينايو أو تبرك حراد حن بقى هي أنا عادي هين نك إلى السعودية لكن حريف وهاي ومي كورقوا سكما أبدي بيه عانا نلسي وان دادي وياكم مطلعين مركو مركو وان أدبر مقاتشنا نك كلا حباء وحري صعني ما وغير ما الحدود كأول حيسوي سومالي إثيوبيا قلب صباح الدنبيه بانو تدك قرصعون واي إنه كم بدو سومال إيرلين سركال كاه بعدين ما صعون كريه هلا جتبو نيوك عارفين بقى هاي سووا بتشان وعيرنا ما كديرينا مركب بانو قاسينا محيل والوقبنا يا مقع نقدليسة نيا أنا قلبي ضال قط أنت عارف مقل أنا مقلهين وحلا غضب حباشي سن كان ويلا أذق أو نصام بريبه يعني ماشي بان قريه قادم لي ما هو كوا قريها قادم يعني ما كان مدح هذا أو نوتي إني سلوق عيني لولك يقول فاجي يا مركو أركبي وصعوني يا يعني يدلين وي ماشي بكصعد هنيك هذا صعوني صعوني جوحان حس تهبين كي سيجرين والوال صباح عن جهبين كوري جيد وحرو لول روب عن تكني وما كان ربك تدعي لكن بي الله هين جيد وعجاري هين جيد مركب وحنا اللي قواه عليه قواه حضر جرنسون ها سفيا جيد كي وحلو رني يي يجوني يا مجلس وحلا يلا هذا حجر كيمياء وحجر كويجيه وحوي مركب حضي حضي ويا وقت كنت يا أوكي واق قسي قواه حلم وقتي حضي وقواه وليها حضي جيبا نون دنيا غني بحرفينا على بيج جبيني هاي وبيك رادني مود بيك رادني ها ها وتوصل عن سام مركب هذا لست حتى سيكولوجي عن وحامعانك اللي وحكى لنا معنا يوم مقدم نفقدي أجل نفقدك هذا معنا إسا إنه جري كمين كل ما سيدي حوله جذا ببرسنا إنه يعنيني ما أنت جبرد وحاس لي بكاس ورشلان ونقول عطي رفض ونصوع رجني لكن تناكله ما أنا أرجع مركو أدب وقت كيد وحن قريت نوفمبر 23 سوري أنا سمعك شغل نصدق حيلة وثيك نوفمبر تدبات نسيدي دي بانقلنا والوال ما أنت ما أنا إلا وكرم هاي باسبور كذا وطه هي ID ذا وطه وحكوت على 23 نوفمبر صدق على تكذي بدأت جديدي حاير وأنا غني سنة كذا شيء لكن مركي لي يقول ما ده لطيف حاير ما أنا إلا وكر ما أنت من إلا وكرت بانقول وما الحسوس كان ما لين حسوس أنا عادي أهم به وحن إلى هذا أنا وحن أقوم برجلي ما لين كتير يمان تان قال لا ما الموضوع حسوسك لقد سنه ولا ادق بالهاي كذا بقى انت سنت سنه انت شغيني وحا تبع وحا ديب قري وحا خطر قري لما شو حبت ويف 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 صاحبك قال لي صاحبك قاط كد البوت يا قرح لا بقى كل قوم هذا كسا هان قرني هبين تقرح يا ماشي كل شكين يعني تون نين كلا قاي ان شركي سقار وين نين بنك بنك روح عانوا صاحب دين صاحب قال وانا كورنيا جبهته هدي هو يدي فرطنا تلا يري شو هذا مقرين هاي تو رفاضي هدي هو يدي حتى فرطه ولا نقرين شو بلاه تنا قدام بيبير مركا وحسن هذا مركا وحن كود يا سؤال هذا واحد سفر كاسو سفر عذاب أبوها هذا وعدك هو أنا سومري إن شاء الله سومري تكلم إيه واحد قاعدين والوال رول ما قرني هاي أوكي بس كنا سطين وحير مركا شوكتين تقال كعلير باب الأوضي ماي ألير أنكوسة هو ألير وكور يعني سفر تيدي مركان ملا يبولا بردي بدعوة دعوة عن بلاسية دعوة سيدنا صومري عن بس عن بلاسية سود وألير دعوة عيسويه ذات وحويان نوفمبر أفر صدح ملها بعد قال كاسو دعوة مركان أورج وسيس صعدا جباد رسمي ومجر مركاه نند قال يهنا جباد عام كنوع ذي مركي دمبو أدو مكع إيرا مرح تا اسلام تقلي او كورنيل غرديرلي وانا كنت ايتوبيان كا اسلاينيا سفيعان او اسك دعينيا نكا با مركا عيدن ورسدي وماشا ددك هروبتي واسو كميدها جبهدن رغان كين يكين و كوري نكا با دغال غلي مركا ايلير كا دغال غلي ان اتوبيان كينيا ايرر غوتا يا كوخدي غنانو كوخدي غنانو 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 كلام وشك حساب بدن وي شكدها سنا وجبهه دد waxay ka koobnay dad Soomaali ka tagay iyo dad Kenya ka tagay dadka Kenya ka tagay bilowgay bay ahaayeen 2300 inta u dhaxaysa dad oo reer magaalada ah sax yaa sax wallahi iyo ciyaal magaalada iyo ciyaal wax bartay iyo dad qaab daran kala ku jiray dad fanaay ahaayeen Kenya laga ururiyay iyo maybe Tanzania iyo qaar ka yimaadeen Zambia iyo Uganda
لابا بقول شخص جانانو مقع أنا أوبحيي أكشن وال أورنجري جانانو حلو أوبحيي واحد أهين أفسو واحد يكود هاللي تجيم بدن كود أوكي ده لانجويج بلا هين سو واحد لجاروا وحكو حمان تجيم إنه كل جروب إسراع تجيم أدب وتشعلان قاعد كمان لدان كيسة يا مركا نعجبا مال حردير ده وقت الله ما علمي لك أنا أنت إيرجوت اللجين I think إير وأنا مني يعني دير ده وكان عادي هذا الكلام بس إيرجوت ميدا كان عادي محسط شكله ما يكوس قديون لجارين بيصف صقله قدر سيعونه ما استعف لا أف لا أسمهم الآن باكر تي حوره جودي حبش ده يتري جنانو ولي وعي محركة إيري جنانو مركب ويفهم وعي جنانو بعمر غلس أيه ولا وحكي كلكتين وحوى كم سلام بقى كم سلام بكل جنانو مركب حلو بيعيال جنانو رك بروح خطر أمرك ما كسب حياة وعي وغار كود جرانيس إني كان ديانة لي هذا وحدا ولو لأن هي رضاه سياسي كا أبيسي أبيه كوجري رجل هذا الجامعة ذا حكالي بوساسو بروفيسور عبد السلام سلوي كوجري رجتي ما هو بدن وهذا غار كود إني أنا دعواني أنا مالين أيوة بكود غار بدن وكل إنتين دقالة كل إنتين لكن يلقنوا إن ما كسي هاي قوي من كقاتين هالجنكة مركه أنا وسيمان وسلوك سنة وحلا كون وحاول مطريان لكن مركه رجع عن سواحلي جران سواحلي جراني بكوجري بادوي Somali حمد قرنين مركي دمنا نقضي اللي بيعيو ضدك مقرتي يعني كونان سكدي مركرنا Somali مقرنين مساكين بيسك هاين ولا حوال وجهس جهس جري خطر بيك صباح أنا ما خاص مركي دم وحشرت أكو شرت أبو جاجا نبى همتي سئي هذا الكيس إلى الجسي كودي هذا الأسلوب جوبتي وكو إلى تا كهلاي الله يفرح. هذا هو الأولين تقول لك يفرح. ما والسي لما ما وجرسن. هي برشاكي. كاركتريسك عجيب كا نصام ربي كم يده هاي نينك فلها ها ين نمك يسيان وأقرأ يا وشيء خطرها. نينك هني نينها افتهن وحاي وحريف وهو جيت مكلا سافر يستو ومكلا بلوي رجع هروح أنا ويجوري نقص.